صوبائی مشیر داخلہ میر ضیاء اللہ لانگو ءَ گوشتہ کہ بلوچستان صوبہ ءَ بوڈ متاثر ءُ علاقہ ءَ امدادی کاروائی جاری انت۔ ہمے سلسلہ ءَ محکمہ پی ڈی ایم ءَ طوفانی ہوراں صوبہ ءَ بوڈ ءُ صورتحال ءَ دیم دیگ لائے صوبائی اداروں بجیا کار جاری انت۔ ہمے عمل قابل قدر انت۔ مشیر داخلہ واضح گوشتہ کہ صوبائی حکومت ءِ تمام تر وسیلو اے وقت ءَ بوڈ متاثریں بحالی لائے کار جاری انت۔ مشیر داخلہ گوشتہ کہ بلوچستان ءِ دیریں علاقوں متاثرین ءَ ہیلی کاپٹریں ذریعہ محفوظ ہندا منتقل کنویں کتہ ءُ ضروری سامان، دوا، ورگ چرگ، کھادو پیتو ءِ سامان ءَ فراہم کنو لائے پی ڈی ایم ءِ آفیسر متعلقہ حکمیں سرا پجیا یقینی کارا کنواں۔ ہما واضح کہ گوشتہ کہ موجودہ حکومت حقیقی معنی ءَ عوامی نمائندگی ءَ کنائیں کتہ ءُ بوڈ متاثریں وہی لوگ واپسی لائے موجودہ حکومت پہروں ترجیح انت۔ مشیر داخلہ واضح کہ گوشتہ کہ بحالی ءِ کار بہتر طور سرا جاری انت۔ صوبو بوڈ ءُ صورتحال ءَ شہ متاثر بیہ۔ متاثر ءُ علاقوں روڈ انفراسٹرکچر ءُ بجلی ءِ سپلائی بروئیں طرح متاثر بیہ۔ مشیر داخلہ میر ضیاء ءَ گوشتہ کہ سیلاب ءَ شہ متاثرہ علاقوں تفصیلی اسسمنٹ بیہ ءُ ہمے زمن سرا بحالی لائے کار عمل درآمد بیہ۔ وش نیوز، کوئٹہ۔